گزارش کریسوں، کوئی ٹھاکا فائرنگ شائرنگ نہ کریسو، سکون نال پروگرام کوں سݨݨے اور ݙیکھݨے۔ اچھا جی، پہلا پہلا لطیفہ میں دوستیں نذر ہک، ہاں، گھوٹ صاحب وی تشریف گھن آوے، ساݙا سوہݨا شہزادہ، ماشاءاللہ بھراویں کیمرے وی کڈھ گھدن۔ ہاں، اے ݙیہدے کھڑے موٹر کیا نکلیندے۔ اچھا سائیں، ہک گھر اچ جھیڑا تھیا پیا ہا، جوان جیلے گھر ڳئے، تریمت بھڑݨ پئے ڳئی۔ بندہ بڑا پریشان تھئے، آکھے، اے کیویں حال ہے؟ او جیویں گھر وڑے میں شروع تھئے، آکھے، خدا ایں گھر کولوں میکوں موت چا ݙیوے۔ پر او فرشتہ ٹر آکھے، جلو، آکھے، ہے بھئی، گھر مذاق نہ کرو، میں مذاق نہ کراں۔ اے تاں پیاری لڳدی ہے۔ تساں ڈیرہ غازی خان دے رکشے ݙٹھن، ماشاءاللہ، رکشے دے پچھے مائی ٻہہ ونڄے، رکشہ اٹھی نلے چائی کھڑا ہوسی۔ اور ملتان دے رکشے، جیویں کوئی ڈیرہ غازی خان توں کنیں کوئی بندہ ویندے، ایمرجنسی ویندا پئے، مریض وچ ٻیٹھے۔ ہݨ رکشہ سٹارٹ تھی، کورونا مہینہ ہے، گھر رکشہ کھڑا ہا، رکشہ، آٹو رکشہ کیویں چلسی؟ پل تے چڑھسی، پروں لاہسی۔ سعودی عرب وچ آہدن کھبری، ساݙا اتھاں دے پل، پروں لاہوݨے تے چڑھݨے۔ ہݨ رکشے دے وچ مریض ٻیٹھے، کیویں سٹارٹ تھیندا رکشہ؟ پچھݨ سی کی پچھوں۔ ہݨ رکشہ سٹارٹ تھیندا پیا۔ اے رکشہ میݙی بوا دا ہے، تساں تاڑی تے مارو۔ ایویں ٻیٹھے تاں کوئی امانت بھی لا ڳیا ہووے۔ ہݨ رکشہ سٹارٹ تھیندا پیا، مریض وچ ٻیٹھے۔ او پٹرول کائنا نا، حالات جے خراب ہن کورونا کر کے۔ ہݨ سٹارٹ تھیندا پیا۔ ہݨ پروں لاہندا پئے۔ ہݨ مریض دا کیویں حال ہے؟ آؤ وے ابا مر ڳئے، جلو گھر۔ ہک تاڑی مریسو، ماشاءاللہ۔ اساں اپݨے دوستیں کوں، بھراویں کوں ریکویسٹ کریندے ہیں کہ ساݙے سوہݨے بھرا عبداللہ صاحب کوں گھن آسو، اساں پروگرام شروع کرنے۔ خوش رکھے، 100 روپے جیب وچ آ ڳئے، فرمائے کہ سݨاوݨی ہے۔ او چھوٹے چھوٹے گلر کھیر پیندے پیندے بھڑدے بندوق تے کیویں، او بالکل گلو وال۔ ہݨ کھیر پیندے پیندے بھڑدے پیندے۔ ربو صاحب، ربو صاحب، او پیو مری جو ݙیکھ۔ نانگ تے پیرا وی تھا، نانگ کی بھگوان۔ میں سیٹی مارݨ لڳیا، ݙٹھی ٻیٹھا میں۔ میں کہ انہاں شروع کر دتے۔ اچھا، تے کھیر ہی پیندے پیندے بھڑدے پکے۔ او جیڑھا رات دے 12 وڄے لوزی۔ ہک تاڑی تے مارو، ادھاری تاڑی۔ ہاں سائیں، میݙا سوہݨا تے منموہݨا پیارا جیہا سنگر، اور میں گزارش کریساں اپݨے شہزادے کوں، دلہا صاحب کوں، برائے مہربانی کر کے پنڈالے تشریف گھن آون، سٹیج تے تشریف گھن آون۔ پہلے پہلے ننھا منا گلوکار۔ ساݙا تعاون، ٹکل سونگ، شفیق سپر سونگ۔ پتھر بازار ڈیرہ غازی خان دا کھل، کھل، کھل۔ یاسین بھائی، I love you. تے ماشاءاللہ کاراں، ہونڈے، ہر شے آ ڳئی ہے، جیویں جیویں ترقی تھی ویندی ہے۔ کہیں دور دے وچ گھوڑے ٹانگے ہوندے ہن، گھوڑے دے اتے سواری ٻہندی ہا، گھوڑے کوں پتہ لڳ ویندا ہا تے جیڑھا گھوڑے دا کوچوان ہو، نشئیا، جیویں سواری ٻیٹھے گھوڑا کے، آ سئیں سواری آ ڳئی، ماشاءاللہ۔ ہݨ گھوڑا کچی پکی تے کیویں ٹرسی، پروں کشا باسی وغیرہ کشا ہوسی، اوکوں راستہ ݙیسی، گھوڑا ہݨ ٹردا پئے۔ اے ہݨ توجہ کرو، ہݨ سواری ٻہہ ڳئی، گھوڑا ٹردا پئے، ڄلو ہݨ گھوڑا۔ اے پکی تے ویندا پئے۔ او پیو مری۔ ہݨ جیلے اڳوں کسا بس وغیرہ آ ویندی، راستہ ݙیوݨ۔ اے کچی تے لے ڳئے۔ بلا پکی۔ یعنی کہ چݨے کھادی پیا ہا۔ ہک تاڑی مارو، تاڑی۔ ہک سئیں پیاری پیاری ولا دھن لیسو، ولا مہتاب کوں سݨدے پئے ہیں۔ اور انشاءاللہ اڄ او سنگر شاہد نواز شاہد صاحب، ماشاءاللہ ڈیلی دے۔ تیرے بھائی، تیری چنریا، تیری چنریا۔ سئیں میں دلہا صاحب دے بھائی جان تو سر سے وہ دھیرے دھیرے، پاگل ہوا رے میں دھیرے دھیرے، سر کی جو سر سے وہ دھیرے دھیرے، پاگل ہوا رے میں دھیرے دھیرے، تیری چنریا دل لے گئی، تیری یہ بندیا دل لے گئی۔ تیرا جنموں کا ناتا ہے، یوں ہی نہیں دل لبھاتا ہے، رشتے ہی رب یہ بناتا ہے، گھر کے بہانے بناتا ہے۔ میرے بھولے سجن، دل والے سجن، میرے بھولے سجن، دل والے سجن، بولے میرا کنگنا دھیرے دھیرے، بولے میری پائل دھیرے دھیرے، او بولے تیرا کنگنا دھیرے دھیرے، بولے تیری پائل دھیرے دھیرے، تیری چنریا دل لے گئی۔ ہاں جی، ننھا منا گلوکار، مٹھا تے سریلا، پورے پاکستان وچ جیندا ناں شاہد نواز شاہد دا شاگرد۔ تہاݙے واسطے خوبصورت گیت پیش کریندے پئے جناب، ایویں ہتھ چا کے تاڑی مریسو شاہد علی۔ Hello, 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 hello. ماواں نوں کھیرا ٻچڑے ݙیوے، بھیݨیں نوں ݙیوے کھیر ملاوے، جھولے لالݨ او بھیݨیں نوں ݙیوے۔ اڄ پھر دے دلا چاچے لڑک لاوے۔ بھیݨیں نوں ݙیوے کھیر ملاوے، جھولے لالݨ سندھڑی دا، سیوݨ دا، شہباز قلندر۔ دمادم مست قلندر، علی دا پہلا لندر۔ او لال میری، ہک تاڑی، تاڑی حاجی صاحب، ہک الگ نام، الگ نام، وݙی شادی وݙا پروگرام۔ پھر چاچے مامے جڑو۔ شاہد نواز شاہد کے راستے۔ چار چراغ تیرے ٻلے ہمیشہ۔ چار چراغ تیرے ٻلے ہمیشہ۔ پنجواں ٻالݨ آئیاں پھلاوے جھولے لال، او پنجواں ٻالݨ۔ پنجواں ٻالݨ آئیاں پھلاوے جھولے لالݨ، سندھڑی دا، سیوݨ دا، شہباز قلندر۔ دمادم مست قلندر، علی دا پہلا لندر۔ او لال میری، او لال میری، او۔ جیو، جیو۔ چار چراغ تیرے ٻلے ہمیشہ۔ چار چراغ تیرے ٻلے ہمیشہ۔ پنجواں ٻالݨ آئیاں پھلاوے جھولے لال۔ چلھا ٻالݨ آیا بھلا وے جھولےلالݨ، سندھڑی دا سیوݨ دا شہباز قلندر۔ سائیں، اے تے دھمال سوہݨے۔ وچ ویلکم آکھسوں۔ میرا سوہݨا ویر عباس خان چانڈیہ صاحب، ساکوں اینجھے درد بلا ٹکرن۔ آئے ہوئے معزز مہمانیں دی نذر سئیں۔ ساݙے حال نہ پچھ ساہ نکل ویسن، ساکوں اینجھے درد بلا ٹکرن۔ جیکوں اپݨا سمجھ کے متر بݨائے، میکوں یوسف وانگ بھرا ٹکرن۔ ہر مخلص سڄݨ وپاری ہا، نہ نت نیک صفا ٹکرن۔ جیں پہلے مرشد بر کیتے، ساکوں اوہے لوک ولا ٹکرن، ساکوں اوہے لوک ولا ٹکرن۔ بہت شکریہ سئیں، کمال محبتاں۔ جنہیں دے محبوب سوہݨے ہوندے ہن، انہیں دی نذر سئیں ہک ݙوہڑا کریساں قابل توجہ۔ جناب عتیق خان، تہاݙی نذر سئیں۔ ساݙا اپݨا یار جو سوہݨا ہے، اساں کہیں دے یار کوں کیا ݙیکھوں۔ ساݙا اپݨا یار جو سوہݨا ہے، اساں کہیں دے یار کوں کیا ݙیکھوں۔ جیکوں ݙیکھ کے پھل شرماندے ہن، کہیں مست بہار کوں کیا ݙیکھوں۔ او وسدے ساݙے دل دے وچ، اساں پار اروار کوں کیا ݙیکھوں۔ تھیندی روز زیارت ہے شاکر، ول جت تے ہار کوں کیا ݙیکھوں۔ بہت شکریہ سئیں، گھوٹ صاحب کوں ویلکم کریسوں اڄ دے خوبصورت پنڈال دے وچ۔ ساݙے پیارے دلہا جناب محمد امجد درانی صاحب، ویلکم۔ ساݙے پیارے دلہا جناب محمد عمران درانی، جناب محمد امجد درانی صاحب، ویلکم۔ ہک تاڑی ہووے ساݙے گھوٹ صاحبان واسطے، جنہاں دے واسطے خوشی دی محفل سجائی ڳئی ہے۔ اڄ دے سوہݨے پنڈال دے وچ ساݙے سوہݨے شہزادے، انہاں کوں ویلکم آہدے۔ اڄ دے خوبصورت پنڈال دی سوہݨی محفل جناب محمد امجد درانی صاحب، محمد عمران درانی، welcome, welcome سر، بسم اللہ، جی آیاں نوں۔ اور اڄ دی سوہݨی محفل کوں سجاوݨ دے واسطے شاہد علی ساݙے درمیان موجود ہن۔ ہک گیت انہیں کوں دعوت ݙیسوں۔ ساݙے پیارے جناب شاہد علی صاحب اور شاہد نواز صاحب۔ واہ واہ۔ اور دوستو، اس توں بعد اساں بلا تاخیر دعوت ݙیسوں۔ بہت شکریہ سئیں، خوشی دی محفل جناب۔ تیݙی مونجھ دی خاطر ڄائے ہاسے، اساں رووݨ جڳ تے آئے ہاسے۔ تیݙی مونجھ دی خاطر ڄائے ہاسے، تیݙی مونجھ دی خاطر ڄائے ہاسے، اساں رووݨ جڳ تے آئے ہاسے، اساں رووݨ جڳ تے آئے ہاسے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، شکریہ۔ میرے سوہݨے کمل والے، آوے وی۔ اے منا، آرام نال ٻہہ جا۔ ساݙا ہووݨ کیا، نہ ہووݨ کیا، ہک واری پیریں پووݨ کیا۔ ساݙا ہووݨ کیا، نہ ہووݨ کیا، ہک واری پیریں پئے ہاسے، سو واری پیریں پئے ہاسے، اساں رووݨ جڳ تے آئے ہاسے، اساں رووݨ جڳ تے آئے ہاسے۔ سائیں صاحب، ماشاءاللہ، دولہے دولہا صاحب وی پنڈال تشریف گھن آئے۔ ہک تاڑی، تاڑی، تاڑی۔ ہلو۔ اساں کہیں کوں چھاں تاں نئیں کیتی، تیں اڄ تئیں چھاں تاں نئیں کیتی۔ سائیں، بڑی مہربانی، بڑی مہربانی جناب، شکریہ۔ اساں کہیں کوں چھاں تاں نئیں کیتی، تیں اڄ تئیں چھاں تاں نئیں کیتی۔ بڑی مہربانی۔ توڑے ڄم ڄوں تیں دے تھئے ہاسے، توڑے ڄم ڄوں تیں دے تھئے ہاسے، اساں رووݨ جڳ تے آئے ہاسے۔ ہلو۔ رووݨ جڳ تے آئے ہاسے۔ بہت شکریہ جی، آوݨ والے تمام دوستاں دی مہربانی۔ کیا جیوݨ ہے لاچاری دا، تئیں سئیں مکھ پیاری یاری دا۔ کیا جیوݨ ہے لاچاری دا، تئیں سئیں مکھ پیاری یاری۔ کیا جیوݨ ہے لاچاری دا، تئیں سئیں مکھ پیاری یاری۔ تیݙی جھوک توں روندے ڳئے ہاسے، تیݙی جھوک توں روندے ڳئے ہاسے، اساں رووݨ جڳ تے آئے۔ جڳ تے آئے ہاسے۔ ہاں جی دوستو، پنڈال کھلا کر ݙیسو، پنڈال کھلا کر ݙیسو۔